فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل۔ نی دیم اش تاب دات، گڑا ما آیانی سرا ترندیں و تیزیں طوفانے دیم دات۔ و ما آیانا آ باگانی عوضا دگہ دو باگ دات، تہلیں و بے تامیں نیوگانی، و دگہ چیزے کنری درچک و چیزے گزے درچک۔ انچو گوشنت کہ اے ملک ءِ دوئیں گورا کوہ ہستا، دوئیں نیمگا۔ چہ ہمودا آپ اتک و پہ اشاں سر بیت۔ ادء بادشاہاں ہمے کوہانی میان ءَ درمیان ءَ بلاہیں بندے بزاں ڈیمے جوڑ کو و ہمے وڑا آپ اش داشت و چمئیا وتی ڈگار اش مینتنت۔ بلے وہدے کہ نافرمان بتاں و پیغمبر اش دروگبند کتاں، گڑا اللہ ءَ یک بلاہیں و زوراکیں آپے دیم دات کہ آئیا اے بند پروشت و اے گنجیں باگ کہ اگدریں نیوگ اتنت، ثمرہ اتنت، اللہ ءَ پہ انچیں باگاں بدل کتاں کہ آیانی تہا بید ءِ چیزے کنر ءَ و لہتے بے ثمرہیں و تہلیں زہریں درچک ءَ دگہ ہچ درچک گندگ نہ بیت و اے قوم دراہ آپ ءِ تہا بڈ گپت و پہک بے نام و نشان بیت۔ دلگوش! اے باگ چہ دو باگ ءِ جندا گیش اتنت، بلے چو کہ دراہ وت ماں وتا تہ مہ تہ اتاں و دو نیمگا اتنت، پمیشا اللہ ءَ دراہیں باگ پہ دو باگ ءَ تعبیر کتاں۔